هيا نتعلم الحروف. حلقة ثالثة. ذال، راء، زاء، سين. ذال، ذال، ذئب. هذا ذئب. هذا ذئب. ذال، ذباب. هذا ذباب. هذا ذباب. راء، راء، رجل. هذا رجل. هذا رجل. هذا رأس. هذا رأس. زاء، زال، زهرة. هذه زهرة. زال، زرافة. هذه زرافة. سين، سين، سبيل. سين، سبيل. هذا سبيل. هذا سبيل. سين، سجدة. سين، سجدة. شكرا لمشاهدتكم. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس. السلام عليكم ورحمة الله وبركاته.